دوستو، میں آ ڳیا میوزیم والے پاسے، تے اتھوں دا تہاکوں اندرونی مناظر ݙکھیندوں۔ السلام علیکم دوستو، میں آ ڳیا میوزیم دے وچ۔ میوزیم دے وچ حضرت خواجہ غلام فرید نے جو چیزاں استعمال کیتیاں اپݨی زندگی دے وچ، لائف دے وچ، جی جی، جیڑھیاں چیزاں لائف دے وچ استعمال کیتیاں، او چیزاں اتھیں کر رکھیاں ہوئیاں ہن۔ اے تساں ݙیہدے پیو سو، بڑی حفاظت دے نال رکھیا ہویا ہے۔ اے ٹوپیاں ہن انہاں دیاں، پڳڑی ہے پڳڑی، ٹوپیاں وی ہن۔ اے جوانی دی تصویر ہے نے۔ اے چیزاں انہاں دیاں، رومال تھی ڳیا، کنگھی مبارک تھی ڳئی، ݙیہدے پیو سو پراݨے دور دیاں کنگھیاں۔ ݙیہدے پیو سو دوستو تساں، اے تے میݙے خیال نویں کوئی ٹیکنالوجی ہے، مثال طور تے نویاں چیزاں رکھیاں ہوئیاں ہن، اوں دور دیاں تے نہیں لڳدیاں۔ مثال طور تے اے جدید لڳدیاں پئین۔ بقایا اے کجھ چیزاں ہن وچ، ڈھیر ساریاں چیزاں ہن۔ آیا کہ یا انہیں کوں نواں بݨا تے رکھیا ڳئے، انہیں دی مرمت کیتی ڳئی ہے۔ ݙیہدے پیو سو تساں۔ اے دوستو، جیڑھے تاج ہوندن، مثال طور تے تاج، جیڑھے میݙے خیال ہر سال تبدیل کیتے ویندن، ہر سال۔ اے قرآن مجید ہن انہاں دے۔ اے حضرت خواجہ غلام فرید انہیں کوں پڑھدے ہن۔ ٻہوں ہی ضعیف قرآن ہن۔ یہ خواجہ غلام فرید کے زیر مطالعہ رہنے والا قلمی قرآن پاک۔ اے ہتھیں نال لکھیا ہویا ہے دوستو۔ دوستو، اے برتن ہن انہاں دے، جیڑھے استعمال کریندے ہن آپ ہوݨی۔ دوستو، میں جیڑھا اے ولاگ بݨیندا پیاں، اے میوزیم دا علیحدہ بݨیندا پیاں تے دربار دا علیحدہ ہوسے۔ لہذا ایندا ݙو پارٹس بݨیساں، ہک دربار دا تے ہک میوزیم دا۔ میݙے یوٹیوب چینل دے اتے تساں ٹچ رہسو، امجد خانزادہ کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ اے دوستو، پنجاب کالج ظاہر پیر۔ تلواراں ہن، میݙے خیال اتھیں کر عطیہ کیتیاں ڳیاں ہوسن جو بھئی آیا کہ اے وی میوزیم دے وچ رکھیا ونڄے۔ اے سئیں تکیہ پاک ہے، تکیہ سراݨا۔ انہاں دے زیر استعمال، خواجہ غلام فرید دے زیر استعمال تکیہ۔ اے ٹوپی۔ اے قرآن مجید ہن سئیں۔ اے تاج پاک ہن۔ دوستو، اصل وچ میں پئی وداں سٹک دے وچ، سیلفی سٹک دے وچ موبائل کوں، تے سیلفی سٹک کے آپس وچ کھڑوں گھٹائی، جیڑھی چلدی ہے، لݙدی ہے۔ ایندے واسطے میکوں گھنݨی پئی سے گمبل۔ لاہور میݙا چکر لڳݨ والا ہے عنقریب، جیڑھی میں او گھن آساں۔ اے قرآن مجید ہے سئیں۔ اے سئیں پراݨے دور دا اے ہے وے، او ایہو، اوکوں کیا آہدے ہاسے، میکوں تاں ذہن وچوں نکل ڳئی ہے۔ اے تاں باکس ہے، گلہ یا کیا آکھ سڳدوں، پراݨے زمانے دا۔ دوستو، اندر ویندے پیوں مزید۔ اے انہیں دیاں سئیں بکاں ہن، پیام فرید، دیوان فرید، خواجہ غلام فرید، دیوان فرید، دیوان فریدی، دیوان فرید، دیوان فرید، دیوان فرید۔ اندرونی وی تساں ݙیہدے پیو سو، اے قرآن مجید ہن، ٻہوں پراݨے قرآن مجید ہن، ٻہوں ہی پراݨے قرآن مجید ہن۔ مزید اندر ویندوں تہاکوں چیزاں ݙکھیندوں۔ دوستو، اے ہے وے کچاوا، ایئں نا سئیں؟ ہاں، اے تھی ڳیا کچاوا۔ پراݨے دور دے وچ جیڑھا اٹھیں دے اتے مثال طور تے ایہو استعمال کریندے ہن تے انہیں دے وچ ٻہندے ہن۔ اے ہے وے کچاوا۔ اے پراݨا تھال ہے وے، پراݨے زمانے دا۔ اے کچاوے انہیں دا استعمال کریندے ہوسن اپݨی لائف دے وچ۔ اٹھ آلا کچاوا جیڑھا پراݨے دور دے وچ ہوندا ہا۔ ٻہوں پراݨا ہے سئیں، ٻہوں۔ مین we اڳی تے۔ دوستو، اے ݙیکھو، اے مزید کم دیاں چیزاں ہن وے۔ اے ہے وے او، اے جیڑھا گھنٹہ یا او ڳل سٹیندے، ٹلی، ٹلی کیا سٹیندے؟ اے ڈھانڈے دے ہی اچ پویندے ڳل اچ۔ تلہارا کیا؟ تے ٻہوں وݙے پراݨے دور دے کھڑے نے، اے وی وݙا کھڑے، اے ݙیکھو۔ اے تاں 4 کلو دا تاں ایہو ہے۔ مینہہ دے ڳالھے پائے سڳدے ڳاؤں دے اچ۔ تے اے سئیں تلواراں ہن، تلواراں ہن، لکڑ دیاں ہن یا سئیں لوہے دیاں ہن۔ نیام دے وچ پاتیاں پین۔ اے سئیں پکھا ہے۔ اے نہیں، ڳانی ہے، ڳانی۔ ہاں، ڳانی جت کوں آہدن۔ اے سئیں گھوڑی دا ہی ہوسے کوئی سامان۔ اے برتن ݙیہدے پیو سو سئیں، اے برتن لاتھن۔ پراݨے دور دے چھڄ لاتھے وے۔ اے چرخہ ہے وے سئیں، چرخہ۔ جیڑھا چرخہ ہوندا ہا پراݨے دور دے وچ، جیندے اتے روہی کتریندے ہن، او کیا کریندے ہن، دھاڳا شاڳا بݨیندے ہن۔ اے اوہو چرخہ ہے وے۔ اے ݙیہدے پیو سو انہاں دے زیر استعمال تھیا ہویا سامان۔ اے سرئی ہے، سرئی میݙے خیال ہے یا چینک ہے چاہ آلی، پراݨے دور دی ہے۔ اے سارا انہاں دے استعمال شدہ، استعمال اچ ہی رہ ڳئے۔ میݙا ذرا ہتھ نہیں پڄدا پیا، میں سٹک کوں کھول گھناں۔ اے ݙیہدے پیو سو تساں۔ اے کہاڑی کھڑی ہے وے۔ چھڄ تے سئیں پتہ ہے کیا توں کیا انہیں دے سئیں اے زندگی دے وچ استعمال تھیندیاں رہ ڳئن وے چیزاں۔ اے ایہے لاتھن وے۔ اے مٹیاں، بھئی دوستو، تہاکوں اے چیز ݙکھاواں، کھٹ مبارک، کھٹ مبارک اتنا ٻہوں پراݨی ہے سائیں، ݙیہدے پیو سو تساں، اتنا پراݨی کھٹ۔ ݙیکھو، اڄݨ تک اے سولی وغیرہ وی کینی، جیئں سولیج ویندی ہے ہک چیز، سولی وی کینی۔ ایندا میݙے خیال ہے واݨ جیڑھا ہے نا، ݙیہدے پیو سو پاوے تساں، ایندا واݨ میݙے خیال ہے چینج کیتا ڳئے، دوبارہ ایندی بݨایا ڳئے۔ اے سائیں پکھا سائیں پراݨے دور دا۔ اے ݙیکھو، اے چھوٹیاں چھوٹیاں چیزاں، اے پتل دے میݙے خیال ہے برتن ہے۔ اے وی پتل دا ہے۔ ہے کیا سوہݨے دور ہن، مٹی دے برتن ہن۔ کوڑی مٹی دا بنگلہ بݨایو، اصل وطن کوں چا بھلایو۔ نئیں ہوس مکدی دوستو ساݙی، اساں آہدوں ساݙے کنے فلانی شے ہووے، فلانی شے ہووے۔ اے ݙیکھو، چیزاں ݙیکھو سائیں، پراݨے دور دیاں چیزاں ݙیکھو۔ ہوس ساݙی نئیں مکدی دنیاوی۔ ݙیکھو، اے مٹی دے برتن لاتھن، اے پتل دا وے۔ اچھا دوستو، لاسٹ کمرہ رہ ڳیا ہا، بس مک چکی ہے۔ اے ساریاں صراحیاں ہن پراݨے زمانے دیاں، پتہ ہے لکڑ دی ہے یا پتل دی ہے۔ ݙیہدے پیو سو ساریاں چیزاں تساں۔ اے ہے، اے ہے وے زندگی سئیاں۔ سوہݨے لوک ہن، مثال طور تے زندگی گزار ڳئے، مٹی دے برتن۔ اے دوستو، اے ݙیکھو، پراݨے زمانے دے وچ اے چیزاں ہوندیاں ہن وے، ہوں دور دے وچ اے چیزاں جدید ہوندیاں ہن وے۔ ݙیکھو، اڄ وی اے جدید نظردی ہے۔ اے صراحی لاتھی ہے وے، پاݨی آلی میرے خیال ہے، ہاں، اے وی صراحی ہے وے، پاݨی آلی۔ دوستو، میرا ولاگ تھی ڳئے مکمل۔ میوزیم میں سارا پھر گھدم۔ دوستو، میکوں ݙیسو اجازت۔ تہاݙا خدمت گار، تہاݙا نوکر، تہاݙا تابعدار، تہاݙا بھرا امجد خان، ڈاکٹر امجد خان۔ دوستو، بڑی محنت تھیندی ہے اتھاں کر آوݨ، خرچہ تھیندے، مہنگائی دا دور ہے۔ نمبر 2، میݙا شعبہ جیہوں جیہا ہے، میں شعبہ چھوڑ تے آنداں اپݨا۔ تے ڳالھ اے ہے، میکوں لالچ کائنی کوئی جو بھئی آیا کہ میݙا یوٹیوب چینل چل ویسے تے میݙی روزی آوݨ پیسے۔ الحمدللہ میکوں روزی اتھوں ملدی پئی ہے، لیکن ہک تفریح تھی ویندی ہے میݙی، کیونکہ ٻیٹھے ٻیٹھے اساں نفسیاتی تھی ڳیوں، پاڳل تھی ڳیوں۔ تے میں فیصلہ کیتے بھئی جمعے دے جمعے چھٹی کرݨی ہے، گھمݨے پھرݨے، دوستیں کوں وی ماحول ݙکھاوݨے علاقے دا۔ لہذا میݙے چینل کوں سبسکرائب کریسو، امجد خان زادہ۔ اللہ حافظ۔